وڏو صحابي آ حضرت ابو طلحه اٿي بيٺو، عرض ڪيائين الله جي رسول! الله جو حڪم آهي ته ڀلي منجهئون ڀلي شيء مون الله جي نالي تي خيرات ڪيو. منهنجو باغ آهي بيرحا نالي باغ، تمام گهاٽو باغ آ ۽ مون کي وڻندڙ باغ آهي. ايڏو ته گهاٽو آهي جيڪڏهن پکي اندر اچي ته اهو به ٻاهر نڪري نه سگهي. ايڏو گهاٽو باغ آهي. مان اهو الله جي نالي تي قربان ڪري ڇڏيو. چئو نه سبحان الله. صحابي ٿو فرمائي الله جي رسول مون الله جي نالي تي قربان ڪيو. حضور اڪرم صلي الله عليه وسلم فرمايو، بخ بخ واهه جو قرباني آ، واهه جو قرباني آ. الله جي نالي تو ڀلي قرباني ڪئي آ، خيرات ڪئي آ ۽ الله جو به حڪم اهو آهي لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون الله جي نالي تي جڏهن توهان قرباني ڪيو ته پياري منجهون پياري شيء الله جي نالي تي قربان ڪيو. توهان کي ثواب تڏهن ملندو جڏهن ڀلي شيء الله جي نالي تي خيرات ڪيو. حضور جن فرمايو، واهه جو خيرات آ. حضور جن فرمايو، تنهنجا سئوٽ، مٽ مائٽ، تنهنجا غريب ۽ مسڪين آهن، انهن ۾ تقسيم ڪيو.